Okey ew evlat. Saçı sa ezme ew bu çay may sa kahvaltı. Şey de. Ben de tane bu sosunu. Evet, evet. Müdahale. سبحان الله. نطش عارفين. عبد الله محمود. ايه عبد الله محمود. طلع عبد الله محمود. ست رحمه. دعاك في جنب تيسر، شوف في جنب حمود، جنب حمود. السلام عليكم. از والله نخش أمريكا، نخش حشت حفن مال، يعني وضعي الحمد لله والشكر، يعني وضعي زحف فقيرا وسيحة بن زاروك جبو قزلك لازم، يعني السيمة لازم داقشك، ويعني غير عونة خدي نينا. والله زاروك تاني شغلي 14 صالة، ويعني روجك 20 مليون، يعني زورة حقية كرينينا، يعني وجبو يعني وضعي يعني صفر. الحمد لله والشكر. أمريكا نخش وأز نخش عملية شيك دو جارة عملية شيك أز نكارم رابون، يعني لازم مساعدة والله، يعني دعم الحياة. يك جبو دعم الحياة يك جارة. أول شكر المدرسة. جبو مكتب آبي شيخ سيدة عبد الحليم. نشكره. والله يعني المساعدة زحف بينا. جيران. والله جيرانه هندكة يعني لا زحفة. سيد عبد سيدة عبد الحليم زحف باشا، بس ما هيك نهات جمنا والله دارينينا، يعني كومر هيا وجبو زاروك يعني نشكر بيسنا خوش زاروك والله نظالم صوبنا تشيكا فيغا. ونشكر الحكومة. جيلان بغتي جيلان شو مال زحف خوازي فيغا جبو زاروك جبو قزلك جبو حقي كري مال نينا. والحمد لله والشكر، يعني لازم مساعدة. عليكم أبي، والله أمهر سي بريما وخواما، والله أم قزلك تاتمشكا فيجا قزلك، يعني تختار ياسكيش جو جبو قزلك، بس أم فيجا يعني أم نكاري هاي قزل براتنا، أم نكاري قزلك بكري. أم هرس أم سيبرا. والله فيجا برايما عمري تشاردا شغلي روجي واب بست مليون، والله معاشي ما يعني والله فيجا يعني وقتها خاني كري خاني ورا، والله أم حيري قرآن. والله يعني وقتها جلان دتشة يعني مال زحف صار بو، والله دارتنا فيجا ثاني. وانت شنو مكتبه؟ أري أم صفي حفتة. Em sinifê hefte. Em diçin otobîs, em diçin otobîs. Yanî dewlet heqê otobîs bira bide. Halo. Em dewlet teşekkür de.